ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. Our Lord, bestow on us endurance, make our foothold sure, and give us help against the disbelieving folk. ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين. Our Lord, pour out on us patience and cause us to die as Muslims.